یہ پہلی دفعہ ہے کہ میں حیدرآباد کی ترقی کو اس تیزی کے ساتھ آگے بڑھتے ہوئے دیکھ رہا ہوں اور یہی ہم دیکھنا چاہتے ہیں۔ ماضی میں ہوتا یہ تھا کہ جو بلدیاتی نظام تھا وہ الگ جماعت سے تعلق رکھتا تھا، جو آپ کا صوبائی حکومت وہ الگ جماعت سے تعلق رکھتا تھا اور افسوس کے ساتھ جو جماعتیں آتے تھے وہ نفرت پھیلاتے ہوئے، لڑائی کرواتے ہوئے پہ دھیان دیتے تھے اور جو شہر کے عوام تھے، جو حیدرآباد کے عوام تھے، ان کا جو ترقیاتی منصوبے تھے، جو اس شہر کا پروگریس ہونا چاہیے تھا، سندھ کا بڑی شہر، تاریخی شہر کے لحاظ سے، وہ نہیں ہو رہا تھا۔ اور میں اب امید کرتا ہوں کہ اسی طریقے سے حیدرآباد آگے بڑھتا رہے گا اور حیدرآباد کے عوام کو اس کا فائدہ ملتا رہے گا۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ناشرکاریں تنظیم عوام ءَ نشانگ جوڑ کننت۔ کل انت بلوچستان لبریشن آرمی ءُ مجید بریگیڈ ءَ بھارت ءِ ساتھ داتگ۔ کوشش بیت کہ اقوام متحدہ ءَ چہ ناشرکاری تنظیم ءِ سرا پابندی بہ جنائیننت۔ آئی ءَ گوشتگ کہ امریکہ ءَ بی ایل اے ءُ مجید بریگیڈ ءَ ناشرکار قرار داتگ۔ پاکستان ءِ موقف ءِ تاکید کتگ۔ جیسا کہ آپ سب کو پتہ ہے کہ 12th اگست جو ہے وہ انٹرنیشنل یوتھ ڈے ہے، تو میرے لیے یہ it is a great opportunity to talk to my youth, because میں سمجھتا ہوں کہ 60% یوتھ کے ہوتے ہوئے، you are the strength, you are the strength of future. From the day first میں نے کہا تھا کہ میں آپ کی نوکریاں بیچنے نہیں دوں گا۔ میرا وعدہ آج بھی آپ سے یہ ہے کہ انشاءاللہ تعالیٰ اس بلوچستان میں اب نوکری نہیں بکے گی۔ اور آپ کے لیے جو پروگرامز ہیں، اس میں ہمارا انٹرنشپ پروگرام ہے، جس میں ہم بچوں کو انٹرنشپس دے رہے ہیں۔ ساتھ ساتھ ہمارا وہ پروگرام ہے کہ جس میں ہم بچوں کو آسان اقساط پہ قرضے دے رہے ہیں تاکہ آپ اپنے اپنے کاروبار سیٹل کر سکیں۔ عالمی یوم نوجوان ءِ موہ ءِ سرا سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ کلہ دیان ءَ گوشتگ کہ پاکستان ءِ 60% آبادی ورناہانی سرا مشتمل۔ بلوچستان ءَ اولی یوتھ پالیسی تشکیل دیان ءَ پی ایس ڈی پی ءَ کنگ بوتگ۔ جوانیں دور ءِ ورنا درست ءُ غلط ءِ تمیز ءُ سچائی ءِ ترجیح ءِ ذمہ واری ءَ سرجم کناں۔ میرٹ ءِ سرا شفاف بھرتی کنگ بوتگ۔ بلوچستان ءَ اولی رند ءَ یوتھ اسکالر ڈیولپمنٹ پروگرام بندات بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پاک افغان سرحد ءَ سمبازہ ءِ سرا خوارج ءِ ہلاپ کامیاب آپریشن ءِ سرا سیکیورٹی فورسز ءِ پذیرائی کتگ۔ مزن وزیر ءَ سمبازہ اولی ءَ 47 ءُ کل سے بھارتی سرپرستیانی سرگرم خارجیانی ہلاک کنگ ءِ سرا تعریف کنان ءَ گوشتگ کہ ناشرکار ءِ غفریت ءِ ملک ءَ چہ سرجمیں ہلاسی داں ایشی ءِ ہلاپ جنگ ءَ برجاہ انت۔ آئی ءَ گوشتگ کہ افواج پاکستان شب ءُ روز ارض وطن ءَ ناشرکاراں چہ پاک کنگ ءَ دزگٹ انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ بھارتی حمایت یافتہ ناشرکارانی ہلاکت ءِ سرا سیکیورٹی فورسزاں خراج تحسین پیش کتگ۔ وتی یک بیانے ءَ صدر مملکت ءَ گوشتگ کہ چار روچانی تہا 50 ناشرکارانی ہلاکت سیکیورٹی فورسز ءِ مہارت ءُ بہادری ءِ ثبوت انت۔ قوم ناشرکاری ءِ ہلاف ءَ وتی بہادر مسلح افواج ءِ شانہ انت۔ سندھ ہائی کورٹ ءَ 10 ءَ چہ گیش بیگواہیں مردمانی درگت ءَ درخواست ءِ سرا بازیابی ءِ مقدمہ درج کنگ ءِ کڈنی داتگ۔ جسٹس ظفر احمد راجپوت ءِ سروکی ءَ دو باسکی بینچ ءَ اے کیس گوش داشتگ۔ چاکیواڑہ تھانہ ءِ حد ءَ چار بیگواہیں مردم بازیاب بوتگاں۔ آمید گس ءَ اے درخواست ٹہینتگ، وہدے کہ اے دگہ بیگواہیں مردم فیصل، سجل، توصیف، احمد، اسماعیل، شاہنواز ءُ اے دگرانی بازیابی ءِ واستہ اقدامات کنگ ءِ کڈنی داتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءَ ماہانہ ترقیاتی رپورٹ شنگ کتگ۔ احسن اقبال ءَ گوشتگ کہ 2025 ءَ اقتصادی اشاریہ مثبت بوتگ۔ جولائی ءَ برآمدات 17% گیش بوتگ۔ جاری کھاتہانی تہا خسارہ 2 ارب 10 کروڑ ڈالر مثبت بوتگ۔ جولائی ءَ ترسیلات زر 7.5% بوتگ۔ ترسیلات 3 ارب 20 کروڑ ڈالر بوتگ۔ وفاقی وزیر ءَ گوشتگ کہ افراط کم زر بوتگ۔ ہمارے کچھ 3.5 کروڑ کنزیومرز ہیں پورے گرڈ کے اوپر۔ ان 3.5 کروڑ کنزیومرز میں سے 1 کروڑ 85 لاکھ کنزیومرز کو اس وقت 90% کی سبسڈی دی جا رہی ہے اور 70% کی سبسڈی دی جا رہی ہے۔ اگر 201 یونٹ کی قدغن نہیں ہوگی تو 301 کی ہو جائے گی، تو کہیں نہ کہیں تو اس سلیب کے اوپر 1 یونٹ کا اثر آئے گا۔ اگر ہم 200 یونٹ کا ریٹ 300 یونٹ تک کے کنزیومرز کو دیں، تقریباً 275 ارب روپے کی اضافی سبسڈی بنتی ہے۔ اس وقت ہمارے فائنینشل حالات ایسے نہیں ہیں جو ہم 275 ارب روپے کی مزید سبسڈی پرووائیڈ کر سکیں۔ تو ان کنزیومرز کے لیے جو 200 سے کم ہیں، ہم نے تقریباً 60% بجلی کی قیمتوں میں مزید کمی کی ہے۔ بنجاہی وزیر توانائی اویس لغاری ءَ انکشاف کتگ کہ ملک ءَ تقریباً 7000 میگاواٹ گیشیں لین دستیاب ایں۔ قومی اسمبلی ءَ جست کتگیں پسو دیان ءَ اویس لغاری ءَ گوشتگ کہ کرپٹو ءِ ہاترا لین تننگت ءَ ہچ بھی ریٹ آفر کنگ ءَ نہ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ ملک ءَ تقریباً 7000 میگاواٹ اضافی لین دستیاب ایں۔ کراچی ءِ بازیں دمگاں موسم جمبر ءُ ساچان ایں، چوشکہ کمو ہور ہم شنزگ ءَ ایں۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ آؤکیں سے روچانی داں موسم جمبریگ بیت۔ شہر ءِ گیشتریں درجہ حرارت 30 داں بگر 32 ڈگری ءِ نیاما بیت۔ زرگوات جنوبی مغربی نیمگ ءَ چہ چلگ بیت۔ I S P R ءِ ردا ژوب ءِ دمگ سمبازہ ءَ چہ 7 ءَ چہ 9 اگست ءِ نیاما سیکیورٹی فورسز ءِ کامیاب کاروائی ءَ چہ 47 خوارج جہنم وصل بوتگ۔ آپریشن ءِ نیما چہ سے بھارتی سرپرست یافتہ خوارج جنگ بوتگ۔ I S P R ءِ ردا چار روچاں انسداد دہشت گردی آپریشن ءِ نیاما بیران بوتگیں خوارج ءِ کل کچ 50 داں سر بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ امریکہ ءَ بی ایل اے ءُ مجید بریگیڈ ءَ دہشت گرد تنظیم قرار دئیگ ءِ قابل تحسین گام انت۔ بنجاہی حکومت ءُ فیڈرل مارشل عاصم منیر ءَ پاکستان ءِ موقف امریکی انتظامیہ ءِ دیما موثر انداز پیش کتگ۔ ڈپٹی کمشنر زیارت ذکاء اللہ درانی ءَ گوشتگ کہ مغوی اسسٹنٹ کمشنر زیارت افضل باقی انگا داں ہچ حال نہ رستگ۔ مروچی مغوی اسسٹنٹ زیارت ءَ افضل باقی ءِ تلاش ءِ واستہ آپریشن برجاہ انت۔ مغوی اسسٹنٹ کمشنر شوہاز کنگ ءِ واستہ ہیلی کاپٹر ءُ ڈرون کیمرہ کارمرز کنگ بوتگ۔ سبی ءِ دمگ چاکر خان روڈ ءَ گرلز کالج ءِ دیما پولیس چیکنگ ءِ نیاما دو موٹر سائیکل سوار پولیس کارندہانی سرا دستی بم ارش کتگ۔ ارشا ایس ایس I ٹپی بوتگ۔ ارشکار جستگ انت، ٹپی بوتگیں کارندہ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ بلوچستان حکومت ءِ ربالکار ءِ ردا ڈیٹا انٹرنیٹ ءَ چہ ناشرکار تنظیم ءَ رابطہ کنگ ءَ آسراتی رسیت۔ ربالکار ءَ گوشتگ کہ بلوچستان ءَ موبائل ڈیٹا انٹرنیٹ سروس اگست ءِ ماہ ءَ معطل بیت۔ دومی نیمگ ءَ شہریاں گوشتگ کہ انٹرنیٹ سروس ءِ معطلی ءَ چہ صوبہ ءِ نودربراں آن لائن کلاسز ءَ شرکت ءَ چہ قاصر انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ نوجوان نسل ءَ جدید ٹیکنالوجی ءُ مصنوعی ذہانت ءَ چہ سرجمیں آگاہی حکومت ءِ ترجیح انت۔ شہباز شریف ءَ نوجوان ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ گوشتگ کہ سرجمیں دنیا ءَ بالخصوص پاکستان ءَ ورناہانی آبادی ءَ خراج تحسین پیش کنیں۔ ما نوجوان آبادی ءِ ملکی معاشی ترقی ءَ بنیادی پہیہ ءِ بستار ہیر کنیں۔